Welcome, Hermela. It's an honor and a privilege for me to welcome you on behalf of the government and the people of Ethiopia. I hope you will have an amazing time with us in Ethiopia. Welcome, Hermela Aregawi. Thank you so much. This is overwhelming, honestly. This is amazing. This is beautiful. It feels like home. We're just so overwhelmed by all the love. Starting from the plane, we had such a really good time in the plane. We saw old friends, we made new friends. A lot of people wearing the hashtag no more shirts, hats, all of that. This is beyond a dream come true. I've always sort of known that journalism was gonna bring me back to Ethiopia. I just didn't know how, and this is, the way it has all happened is beyond my wildest dreams. So I'm coming here with an open mind, an open heart, not too many expectations, but with ideas of things I would like to do. But just looking forward to talking to people here that understand what's going on before I get a sense of like where I'm best useful. But this love is just, it's too much, honestly. It's a lot. So just to be around all these amazing big names, I'm just grateful. My heart is so full, we're so hopeful. The energy is infectious. It's amazing. There's so much potential in this country. We are just scratched the surface. I know that. So I'm looking forward to just a future that looks way brighter than even it is right now. So thank you so much from the bottom of my heart. You're welcome. Ehugu fikirina nami barava. Libbe molto, but no mama segnalo. Tasfaling laziagar la alamu hulu. Hulum nagar ba fikir nami jamro, ba unas nami jamro. I think I ran out of Amarinya. but I'm no mama sekino. One of the things I thought about is Ethiopia Addis Arat Warbukoi Amarinya Anturuhona. So thank you. So Andulat's worst doing it now. I think interview Bamarinya Marek Chalog and it's yeah, but I know Mama Sekino, Xavier, but I know Mama Sekino, like just the people that have brought us together. Xavier, you're done with job, but I have a lot of hope in what's to come. بتعمي قنيلنا نتدقفكم نفقركم نحنا خم من قدنا وتسعنا خم زي نانيرنا مسبوس حسابة نانيرنا قد أمس شجر مطيو ناتكم دقفت زي هلونا مخابد نيرو جن دحرك أحوس وسمعتي زلني إذا مسيرة توزخنا بالي يخون زقب نيرو يني كن كونا يقب أن نير مهنا يتم كم من قد نيوز أنا نكم زي أنا عامتات نيرنا مس بزحسات مس فقري بتخابيرنا أنا نيرنا لنا بحد جز إذا حدش نجر مخان عبي نجر مخان يجر منا تاين أخوي أنا نيرنا زي سي عبي نجر يكونن جن خالي خا بتعم حما أنا جرس لزخنا ناتكم دقفت زي هلو النافق الخا بتعم مخبر نير دار قخلتنا بنتنا عنا خبيت سوون بزح تزار بنا بيت سبي لنا محاز علم رالبة سلست أربعة تبقى قدامي حمش تفرس أن قرفة خلو زي فلوت وتالي أمي لي أمبر كافتم فلتم حدا فرسنت كواي خونن جس ليس دان وان فرسنت لنا بتسفى قلنا قدميت أستوى علم يملس يخونين لنا تسفى نقبر مخنياتهم ندقى خلنا دخاتاتينا خلنا أفريقا وانينا كاو إثيوبيا وصعون لنا بأفريقا درجة خنحبر لنا ولا سعادة تسألي ممكن بالكل لنا ما سعادة أجر سيكون سعادة تزيه اللو بزح تنايت تسلم تخصايم تفتح النيرو سبع أي سبع يمكن بالكل لنا سو تزي تحاور النيرو نايدك أرستي وقداي وإنه قدمي تاني مخدر النيرو لنا كل بعالم بحد نخن سرح بإستيتو سب نات أخا خبئي بباليو نا حدش ترندي يزيو خبزر وسعي خب كلم وسعي
بحدا حبيرنا تعلم سنة قدمي نخن مرحب صبوق من قدي عبي تسفى لني يرد أنه بزحفة ناتات اللوغن كم لو مخ عدل بي تسفى غيره يفلت ناتم كن مزخال لنا في أورو بلان كم عبي يبي تسفى حق سينير كل سر ناخم وبيخستينا ببالي تأخاقيمنا حدا نقر نخن سرح بزح أعمل له ناي متأخاق بدأيو ناي بحبار مسرح بدأي مبر كل بزح إثيوبياوي أفريقاوي بزح أعمل لنا عبي تسفى لني لبي كان من مجزيون لعلي تسفى يسمعه أنا بقى بخالك ومت أن ناي وتدر كوينة ناي أجر وتدر كوينة نخسر بتمرتي خون بنايدك كرستي قد داي خون بزخون يا خون قربت إيه ثم قول عبي ميام جن حد نجر بقى زتك نخسر أني تايم بقى زوجي إيه نا One of the things I thought about is Ethiopia or Addis Arat were bukoi. Amarangay, but I'm totally on us. So, thank you. So, Andulat's worst thing in that, I think, interview, but Amarangay, I'm like, but I know Mamasekino, Xavier, but I'm no Mamasekino, like, just the people that have brought us together. Xavier, you're done with job, but I have a lot of hope in what's to come. بتعمي غنيلنا نتدقافكم نفقركم نحنا خام من قدنا يوزعنا خام زينا نيرنا مسبوس حساباتنا نيرنا قد أمس شقر مزيو ناثاتكم دقافتا زي هلونا مخابة نيرو قم دحرك عحوس واسمعتي زلني إزي مسارة وزخوانا بالي يخوان زقبق نيرو يني كن كونا يقبقنا نيرو هنياتم خام من قدنا يوزعنا نكم زينا نعامتات نيرنا مسبوز حسد مسفقري بتقابيرنا عنا نيرنا لنا بحد قص زي حدش نجر مخان عبي نجر مخان يجر منا تاينا خوينا نيرنا زيسي عبي نجر يكون جن خالي خاء بتعم حما أنا جرس اللي زخون ناساتكم دقفته زي هلو النافع الخاء بتعم خبر نير دار قخلتنا بينتنا عنا خبيت سوون بزح ذار بنا بيت سبيل لنا ما حدا يعلم رأي بس سلست أربعة تبقى قدامي حمشة فرسان قرن فخلو زي فلوت وتلي أميل إمبر كافتم فلتم حدا فرسان تقاي خونن just less than 1% لنا بتسفى قن قدميت أستو علم يمر لس يخونن لنا تسفى نقبر مخنياتهم ندقق كلنا دخاتاتينا كلنا أفريقيا وانينا كويتو بعوض عون تلنا بأفريقيا درجة نحبر لنا ولا سعادة تقلي ممكن بالكلنا ما سعادة أجر سيكونن سعادة تزيه اللو بزح تنايت تقلم تخصايم تفتح النيرو سبعين سبعين ممكن بالكلنا سو التزيه تحاور النيرو نايدك أرستيو